أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المرتبة الثالثة الرباعية المجردة وهو باب واحد. فعلل يفعلل. نحو دهرج يدهرج وسرسر يسرسر ونحو وسوس يوسوس مثال ومضاعف وجورب يجورب وكذا شيطن يشيطن وقلص يقلصي وضوضى يضوضي. ئۈچىنچى مەرتىبە رۇبائىي مۇجەررەتتۇر. بۇ رۇبائىي مۇجەررەت بىر بابتۇر. ئۇ بىر باب، يەنى پەئلەلە يۇپەئلىلۇدۇر. دەھرەجە يۇدەھرىجۇ، سەرسەرە يۇسەرسىرۇغا ئوخشاش ۋە ۋەسۋەسە يۇۋەسۋىسۇغا ئوخشاش دەيدۇ. بۇ مىسالدۇر ۋە مۇزائەپتۇر. ۋە جەۋرەبە يۇجەۋرىبۇ ئوخشاشتۇر. شۇنىڭغا ئوخشاشتۇر، شەيتەنە يۇشەيتىنۇ ۋە قەلسا يۇقەلسى، زەۋزا يۇزەۋزىغا ئوخشاشتۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مۆزى دېگەن كىتابنىڭكى ئەنە بىرىنچى باب، بۇ ھېلىقى بىر قانچە پەسىل بولدى دەپ، ئۇ بىر قانچە پەسىلنى ئوقۇپ، ئىككىنچى پەسىلگە كەلگەنتۇق. بۇ ئىككىنچى پەسىلدە ئەرەب مىللىتىنىڭكى مۇشۇ ئاغزى چىققان پىللارنىڭكى مۇھەققىق ئالىملار قاتارغا ئالغان پىللار. يەنى پىلنىڭكى قۇرۇلمىلىرى، يەنى شەكلى، يەنى فورمىلىرى قانچە بولىدۇ، ئەندىزىلىرى، قېلىپلىرى، يەنى قېلىپلىرى مانا 22 بولىدۇ دېگەنتۇق. شۇنداقمۇ ئەمدى؟ 22 بولىدۇ دېگەن. بۇ 22 فورمۇلىنىڭكى ئۆزى ئەندىزىلىك، بۇ تۆت مەرتىبە بولىدۇ دېگەن. تۆت مەرتىبىنىڭكى بىرىنچىسى سۇلاسى مۇجەررەتتى. ئۇ ئالتە باب بولۇپتۇ، بۇ تۈگىدى. ئىككىنچىسى سۇلاسى مەزىد. ئۇ مانا 12 بابتى. بۇ 12 بابمۇ ھەم نېمە قىلدى؟ تۈگىدى. يەنى 12 ما ئالتە، 18 باب. يەنى 18 دانە فورمۇلا. يەنى پىللا سۇلاسى مۇجەررەت ۋە مەزىد بولسا، مۇشۇ 18 بابقا چۈشىدىكەن. قايسى بولسا بىر بابقا چۈشمەي ئىلاجى يوقكەن. يەنى 18 خىل مۇشۇنداق ئەندىز، قېلىپ باركەن. يەنى فورمۇل باركەن. ئەمدى ئۇ تۈگىگەندىن كېيىن ھازىر ئەمدى شۇ ئىككىنچى دەرىجىلىك پىل ئۇ تۈگىدى ئەنە. ھازىر ئەمدى ئۈچىنچى دەرىجىلىك پىللار. ئەل مەرتەبەتۇ سالىسەتى دېگەن ئۈچىنچى مەرتەبىلىك نېمە؟ پىللار. يەنى ئۇ بىرىنچى، ئىككىنچىنىڭكى دەرىجىسى تۆۋەن كىرىدۇ. يەنى ساپ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھېلىقى 100% فەسىھ، ئۇنداق بىر شەكىلدىكى ھېلىقى ئەرەب تىلى دېگىلى بولمايدۇ. چۈنكى ئۇنداق دېيىش ئۈچۈن جەزمەن ئۈچ ھەرپ بولۇپ، ئۈچ ھەرپ بولۇشى كېرەك. يەنى ئۈچ ھەرپلىك مۇشۇنداق، يەنى مۇشۇ 28 دانە ھەرپ بارغۇ ئەرەبنىڭكى، ھۇرۇپ ھىجائىي دەيمىز. ئېلىپ، بە، تە، سە، جىم، ھە دېگەن. شۇ 28 ھەرپنىڭكى ئىچىدىن بىر كەلىمە تەركىب تاپىدۇ. ئۇ تەركىب تاپقانلىقنىڭكى ئۆزى بىر كەلىمە، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ كەلىمە بولىدۇ. مانا بۇ 28 ھەرپنىڭكى ئىچىدە تەركىب تاپىدىغان بۇ كەلىمە، يەنى سۆزلۈك ئۈچ ھەرپ بولۇشى كېرەك. ئۈچ ھەرپ بولسا ئەسلى بولىدۇ ئەرەبلەرنىڭكى. شۇ، يەنى جىڭ دەيمىزمۇ ئۇيغۇرچە، يەنى جىڭ، ساپ ئەرەبچە بولىدىغان گەپ. ئەمدى ئۇنىڭدىن زىيادە بولغىنى، مەسىلەن، سۇلاسى مەزىد بولغىنى مەلۇم بىر سەۋەبتىن ئوشۇق بولىدۇ. ئەمما ئۈچ ھەرپ، ئۈچ ھەرپ بولۇشى مەلۇم بىر مەنىنى بىلدۈرسۇن دەپ، ئۇنىڭدا بىر، ئىككى، ئۈچ دانە ھەرپنى ئوشۇق قىلىپ قويىدىغان گەپ. ئۇ سۇلاسى مەزىد بولدى، 12 باب بولدى، ئۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ھازىر ئەمدى تۆتىنچى، مانا ئۈچىنچى مەرتىبىلىك پىللار. ئۈچىنچى مەرتىبىلىك پىللارنىڭكى ئۆزى بۇ ئانىڭكىدەك، يەنى ساپ بىرىنچى دەرىجىدە 100% دېگىلى بولمايدۇ. بۇ يا بىر ئوخشىتىپ مۇشۇنداق بىر كېلىپ قالدى ياكى دەخىل دەيدۇ. مۇشۇنداق بىر شەكىلدە كىرگەن نېمىلەر ئۇ پىللار. يەنى ئۇنداق، بىز ئۇنداق دېمىسەكمۇ، لېكىن دەرىجىسى ئۈچىنچى دەرىجە تۇرغاندىن كېيىن، ئۇنىڭ ئارقىسىدا تۆتىنچى دەرىجە تۇرغان پىل بار. يەنى ئۈچىنچى، تۆتىنچى دېگەن بىرىنچى، ئىككىنچى دەرىجىگە تۇرغان پىلغا قارىغان ۋاقتىمىزدا ناھايىتى ئاز. يەنى بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشلىتىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئۈچىنچى مەرتىبە تۇرىدىغان پىللار رۇبائىي مۇجەررەتتۇر. تۆت ھەرپلىكى، ئۇ تۆت ھەرپلىكتىن، مانا، خالىس تۆت ھەرپلىك. ئۇنىڭدا ھېچقانداق ئوشۇق بىر ھەرپ يوق. نېمە ئۇ؟ پېئىل دەيدۇ. ئەمدى بۇ رۇبائىي مۇجەررەد بىر بابتۇر. يەنى دېمەك، بۇ ئۈچىنچى دەرىجىدە تۇرىدىغان بابنىڭ ئۆزى رۇبائىي مۇجەررەد بولغان، تۆت ھەرپ بولىدىكەن، ئەمما ئۇنىڭ زىيادىسى يوق. ئەمدى شۇ تۆت ھەرپ بولغاندىن كېيىن، يەنى دېمەك، ئاش پېئىللارنىڭكى ئۆزى ئاش 28 دانە ھەرپنىڭكى ئىچىدىن قورشىلىدۇ، يەنى بىرلەشتۈرۈپ، يەنى ياساپ، بۇ تۆت ھەرپ بولۇپ چىقىپ قالىدىكەن. تۆت ھەرپ بولۇپ چىقىش توغرا ئەمەس ئەسلى. ئۈچ ھەرپ بولۇپ چىقىش كېرەك. شۇڭا بۇ ئۈچىنچى مەرتىۋە بولىدۇ. شۇڭا بۇ رۇبائىي مۇجەررەد، ئەمما بىر باب ئەنە. شۇ ئاز بولغاندىن كېيىن بىر دانە باب كېلىدىغان گەپ. بۇ ئەسلى نېمە بولۇش؟ ئۈچ ھەرپتىن تەركىب تېپىش كېرەك. شۇ 28 ھەرپنىڭ ئىچىدىن. ئەمدى بۇ بىر ھەرپ نېمىدۇر؟ پەئلەلە يۇپەئلىلۇدۇر. ما يەردە ئەمدى ئەل مەرتەبەتۇ سالىسەتۇ مەۋسۇپ سۈپەت مۇبتىدا، ئەر رۇبائىيەتۇل مۇجەررەتەتۇ مەۋسۇپ سۈپەت خەبەر بولىدۇ. شۇڭا ئۈچىنچى مەرتىبە رۇبائىي مۇجەررەتتۇر دېدۇق. ۋە ھۇۋە دېگەن مۇبتىدا، بابۇن ۋاھىدۇن مەۋسۇپ سۈپەت خەبەر. پەئلەلە يۇپەئىلۇ نېمىنىڭكى؟ مۇبتىدائى مەھزۇپنىڭكى خەبىرى بولىدۇ. شۇڭا پەئلەلە يۇپەئلىلۇدۇر دەيمىز. يەنى نېمە دېگەن گەپ؟ مۇبتىداسى مەھزۇپ ۋە. ۋە دېگەن گەپ. يەنى ئۇ بىر باب پەئلەلە يۇپەئلىلۇدۇر دەيدۇ ئەمدى. مانا دەھرەجە يۇدەھرىجۇغا ئوخشاش. مانا دەھرەجە يۇدەھرىجۇ دېدۇق. مانا دەھرەجە يۇدەھرىجۇ دېدۇق. بۇ ئۈچىنچى دەرىجىدە تۇرىدىغان رۇبائىي مۇجەررەت بولغان پېئىل بولغان بولدى. بۇ پەئلەلە بابىغا چۈشتى ئەنە. پەئلەلە، مانا بۇنى تۈرلىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەئلەلە يۇپەئلىلۇ پەئلەلەتەن دەپ، مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى؟ مەسدەرچۇ دەيمىز. دەھرەجەتەن دەپ. پەئلەلە يۇپەئلىلۇ پەئلەلەتەن. ئىسىم پائىل نېمە؟ پەھۇۋە مۇپەئلىلۇن. ئىسىم مەپئۇل ۋەزاكە مۇپەئلەلۇن. لەم يۇپەئلىل، لا يۇپەئلىلۇ، پەئلىل. لىيۇپەئلىل، لا تۇپەئلىل. نەھى ھازىر. مۇپەئلەلۇن ئىسىم زامان ۋە ئىسىم ماكان. مانا مۇشۇ ئەندىز، مانا مۇشۇنداق كېلىدۇ. مۇشۇ قېلىپقا ئاساسەن مۇشۇ تۆت ھەرپ مۇجەررەت پېئىل بولغان بولسا، مۇشۇنىڭغا ئاساسەن نېمە قىلىمىز؟ ئۇنى تۈرلەيمىزكى، بۇ رەسمىي سەھىھ پېئىللار. ئاندىن ئاندىن كېيىن بۇنىڭدا شۇ ھېلىقى 11 دانە پېئىل چىققاندىن كېيىن، ئۇنىڭكى ھەر بىر مازىسىدا، مەسىلەن، 28، مۇزارىسى 28 ئوخشاش چىقىدۇ. چۈنكى پېئىل بۇ. پېئىل مۇشتەق. يەنى تۈرلىنىدىغان نېمە ئۇ؟ پېئىللار. ئەمدى بۇنىڭكى بىرىنچىسى دەھرەجە يۇدەھرىجۇدۇر. بۇ سەھىھ بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى، يەنى بۇنىڭدا، مەسىلەن، پەئلەلە يۇپەئلىلۇ دېسەك، بۇ تۆت ھەرپ بولغاندىكىن بۇنىڭدا بىر ھەرپ زىيادە. مەسىلەن، ئانىڭغا نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەئەلە بولغاندا يا ئىككى لامنىڭ بىرسى زىيادە بولىدۇ. يا بىرىنچى لام، يا ئىككىنچى لام. ئۇنداق بولغاندىن كېيىن دەھەرە بولىدۇ ياكى بولمايدۇ. بىرىنچى لامنىڭكى ئۆزى زىيادە دېسەك، دەھەجە بولىدۇ. دەھەجە. ئۇنداق بولسا سەھىھنىڭكى نېمىسى بولغان بولدى بۇ؟ مىسالى بولغان بولدى. دەھرەجە دېگەن نېمىدۇر، دۆۋىلەنچتى. يەنى بۇنى بىر نەرسە مۇنداق ئېتىپ قىلسا، مۇنداق ئايلاندۇرۇپ قالغان ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ دەھرەجە. تاشنى، مەسىلەن، كىگىزنى، پالازنى مۇنداق ئايلاندۇرۇپ، مۇنداق قالغان ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ دەھرەجە دەيدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى دۆۋىلەنچتى دەيمىز، يەنى بۇرۇنقى كونا تىلنىڭ ئۆزىدە. بىزنىڭكىدە نېمە؟ ئايلاندۇردى. يەنى ئايلاندۇر دېگەن گەپنىڭ جىق نېمىسى بار، سەن بىر نەرسە مۇنداق ئايلاندۇرغاننىڭ ئۆزى. مانىدا دۆۋىلەنچتى دېگەن گەپ مۇنداق تاشلاپ، مۇنداق ئايلاندۇرغاننىڭ ئۆزى دۆۋىلەنچتى دەيدۇ. ئەنە دەھرەجە يۇدەھرىجۇ، ئەمە دۆۋىلەنچتىدۇ. دەھرەجەتەن نېمە؟ مەسدەر. ئىسىم پائىل نېمە؟ پەھۇۋە مۇدەھرىجۇن. ئىسىم مەپئۇلچۇ؟ ۋەزاكە مۇدەھرەجۇن. پېئىلى جەھەت لەم يۇدەھرىج، لا يۇدەھرىجۇ، پېئىل نەپى. دەھرىج، بۇ نېمە بولغان بولدى؟ بۇ ئەمر بولغان بولدى. لىيۇدەھرىج ئەمر بالام. لا تۇدەھرىج ئەمر بىلام. ئەمر بىلام، باشتىكى ماچۇ ئەمر بالام. يەنى لام با ئەمر بولغان بولىدۇ. لا تۇدەھرىج نەھى ھازىر، مۇدەھرەجۇن ئىسىم زامان، ئىسىم ماكان. ئەمدى سەرسەرە يۇسەرسىرۇغا ئوخشاشتۇر دەيدۇ ئەمدى. مانا سەرسەرە يۇسەرسىرۇ. مانا بۇ بابنىڭكى نېمە بولغاندىكى مىسالى بۇ. بۇ بابنىڭكى مۇشۇ مۇزائەپ رۇبائىي. ئەمدى بىز يۇقىرىدا ئوقۇغان ۋاقىتتا مۇزائەپ ئىككى خىل بولىدۇ دېگەن ئىدۇق. بىرسى مۇزائەپ سۇلاسىي، يەنە بىرسى نېمە؟ مۇزائەپ رۇبائىي. ئەمدى مۇزاپ سۇلاسىي دېگەن ئەين بىلەن لامنىڭ باراۋىرىدە ئىككى ھەرپ ئوخشاش كەلسە، بۇ مۇزاپ سۇلاسىي بولاتتى. ئەمدى مۇزاپ رۇبائىي دېگەن مۇشۇ ھېلىقى بىرىنچى پا بىلەن بىرىنچى ئەيننىڭ باراۋىرىدە ئەين بىلەن ئاشۇ ئىككىنچى نېمىنىڭكى، لامنىڭكى مانا باراۋىرىدە ھەرپ جىنس كەلسە، بۇ نېمە بولاتتى؟ مۇزاپ رۇبائىي بولاتتى. بۇ شۇنداق بولدى، يەنى. مانا پەئلە دېسەك، سەر، سەرە. مانا پە، ساد، ئاندىن كېيىن ئۇنىڭكى ھېلىقى بىرىنچى لام. بىرىنچى لام بولدى، ئىككىنچى ساد، يەنى. ئوخشاش ھەرپ بولدى. ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ ئەيننىڭكى باراۋىرىدە شۇ ئىككىنچى لامنىڭ باراۋىرىدە ھەرپ ئوخشاش بولسا دېدۇق، بۇ مۇزاپ رۇبائىي بولدى، مۇزاپ رۇبائىي بولدى. سەرسەرە يۇسەرسىرۇ دېگەن بۇ نېمە قىلدى؟ جىرىڭلىشتى. يەنى جىرىڭ، جىرىڭ، جىرىڭ قىلغاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ سەرسار دەيدۇ. ما يەردە دەيدۇ. بۇنىڭكى مەسىلى نېمە؟ سەرسەرەتەن. فەھۇۋە مۇسەرسىرۇن ۋە زاكە مۇسەرسەرۇن ئىسىم پائىل ئىسىم مەپئۇل. لەم يۇسەرسىر، لا يۇسەرسىرۇ، سەرسىر، لىيۇسەرسىر، لا تۇسەرسىر، مۇسەرسەرۇن. ئىسىم زامان ۋە نېمە؟ ئىسىم ماكان. ئەمدى ۋە ۋەسۋەسە يۇۋەسۋىسۇ ئوخشاشتۇر دەيدۇ ئەمدى. مانا بۇ ۋەسۋەسە يۇۋەسۋىسۇ ئوخشاشتۇر دەپ، مۇسالۇن ۋە مۇزائەپۇن دەپتۇ. ئەسلى مىسال مۇسالۇن دېگەن مۇبتىدا ئەمەسنىڭ خەبىرى. ۋە دېگەن گەپ مۇبتىدا ئىسمى مەھزۇف. شۇ مىسالدۇر دېگەن گەپ. يەنى ئۇ ۋەسۋەسە يۇۋەسۋىسۇ مىسالدۇر ۋە مۇزائەپتۇر. ھەم ئەينى ساۋا زاماننىڭ ئۆزىدە مىسالمۇ بولالايدۇ، ھەم مۇزائەپمۇ بولالايدۇ دېگەن گەپ. شۇڭا بۇ يەردە نەھۋۇ دېگىنى شۇ. بۇ مۇزاپ دېسە بولىدىغان گەپ. ۋەسۋەسەنىڭكى ئۆزى شۇنداقمۇ ئەمدى؟ مۇزاپ دېسە، سەرسەرە ئوخشاش دېسە بولىدۇ. لېكىن ئۇنىڭ ئوخشىمىغان شۇ نەھۋىنى كەلتۈرۈش يەنى. بۇ ئايرىم ئوخشاش بۇ دېگەن گەپ. بۇنىڭدا مىسال بولۇشىنىڭكى ئۆزى مانا پانىڭكى باراۋىرىدە يەنى. پەئەلەنى پانىڭ باراۋىرىدە يەنى ۋا كېلىپ قالدى. شۇ مىسال بولدى. ئەمدى بۇنى مۇزاپ دېيىشىمىز يەنە پانىڭ باراۋىرىدە، ئاندىن كېيىن ماۋۇ نېمىنىڭكى باراۋىرىدە، بۇ ئەيننىڭكى باراۋىرىدە. شۇنداق ئەمدى، ئەيننىڭكى باراۋىرىدە. ۋەس، مانا بىرىنچى ئەيننىڭ باراۋىرىدە، مانا ۋەسۋەسە بولغاندىن كېيىن پانىڭ باراۋىرىدە، بىرىنچى ئەيننىڭ باراۋىرىدە. بىرىنچى لامنىڭ، پەئەلەلە دېگەن بىرىنچى لام. ئاندىن كېيىن ئەيننىڭ باراۋىرىدە، ئىككىنچى لامنىڭ باراۋىرىدە ھەرپ جىنس كېلىپ قالدى. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇزائەپ دەيمىز. ۋەسۋەسە يۇۋەسۋىسۇ دېگەن نېمە قىلدى؟ ۋەسۋەس قىلدى. يەنى ۋەسۋەس قىلدى دېگەن گەپ، بۇ ھېلىقى ئەسلىدە ئىنساننىڭكى قەلبىگە يامان ئىشنى ئۇ ئادەم، ئۇ نەرسە نېمە قىلدى؟ كەچتۈردى دېگەن گەپ. بۇ ۋەسۋەس شۇ. شەيتان ۋەسۋەس قىلدى دېگەن گەپ، يەنى ئادەمنىڭكى كۆڭلىدە، يەنى ئادەمنىڭ نېمىسى يوق. ئەمما كۆڭلىدە شەيتان ئۆزلۈكىدىن ھېلىقى كۈشكۈرتۈپ، يوق بىر نەرسىنى ئاپىرىپ، شەيتان مەخپىي پۈۋلىگەندەك قىلىپ، ھارام ئىشنى، ئانى قىلسام، مانى قىلسام، ئوغرىلىق قىلسام، يانچۇق قىلسام، يالغان گەپ قىلسام دېگەندەك، ئاشۇنداق گەپنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى قەلبىگە ئاشۇنداق ئىككىنچى بىر نەرسە گويا مەخپىي قىلغاندەك، گەپ قىلغاندەك، ئاشۇنداق نېمە قىلىدىغان گەپ دەيدىغان گەپ. مانا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ۋەسۋەس دەيمىز. مانا ۋەسۋەسە، ۋەسۋەس قىلدى ئۇ ئادەم، يۇۋەسۋىسۇ ۋەسۋەس قىلىدۇ. ۋەسۋەسەتەن. نېمە؟ ۋەسۋەسچۇ قىلماق. فەھۇۋە مۇۋەسۋىسۇن. ۋە زاكە نېمە؟ مۇۋەسۋەسۇن. لەم يۇۋەسۋىس، لا يۇۋەسۋىسۇ، ۋەسۋىس، لىيۇۋەسۋىس، لا تۇۋەسۋىس، مۇۋەسۋەسۇن. ئىسىم زامان، ئىسىم ماكان. ۋە جەۋرەبە يۇجەۋرىبۇ. بۇ ئوخشاشتۇر دېدۇق. ئەمدى بۇ جەۋرەبە يۇجەۋرىبۇ، بۇ ھېلىقى پەئەلەلە يۇپەئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭ مىسالى بۇ؟ ئەجۋەب بولغاننىڭ مىسالى. چۈنكى پەئەلەلە كەلگەندىن كېيىن ھازىر زىيادىنى بىز ئىككى لامنىڭ بىرسى دېدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇ ئەيننىڭ باراۋىرىدە نېمە كەلدى؟ ۋا كەلدى. جەۋ. شۇنداقمۇ ئەمدى؟ جەۋ كەلگەندىن كېيىن، ۋا دېگەن ئەيننىڭ باراۋىرى كەلگەندىن كېيىن يا با ئوشۇق، يا رە ئوشۇق بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەيننىڭ باراۋىرىدە ۋا كەلگەندىن كېيىن، ئەيننىڭكى باراۋىرىدە ھەرپلەر كەلسە ئەجۋەب بولىدۇ. شۇڭا بۇ ئەجۋەبنىڭ مىسالى بۇ. جەۋرەبە، يۇجەۋرەبە دېگەن نېمە ئۇ؟ چۇرۇق، يەنى پايپاق كىيدى دېگەن گەپ. پايپاق، چوراپ ئەرەبچە گەپ، يەنى ما خەقلەر چوراپ دەيدىغۇ، ئاشۇ ئەرەبچىدىن كەلگەن گەپ بۇ. يەنى بىز ئۇيغۇرچە تىلدا پايپاق كىيدى دەيمىز. مانا پايپاق كىيدى ئۇ ئادەم دېگەن گەپ. جەۋرەبەتە پايپاق كىيمەك. فەھۇۋە مۇجەۋرىبۇن كىيگۈچى ۋە زاكە مۇجەۋرەبۇن كىيىلگۈچى. لەم يۇجەۋرىب، لا يۇجەۋرىبۇ، جەۋرىب، لىيۇجەۋرىب، لا تۇجەۋرىب، مۇجەۋرەبۇن. ئىسىم زامان، ئىسىم ماكان. ۋە كەزا شەيتەنە يۇشەيتىنۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر، شەيتانە يۇشەيتىنۇ دەيدۇ ئەمدى. بۇ مانا شۇ نېمە دېمەكچى؟ بۇمۇ ھەم بۇ ھېلىقى پەئلەلە بابىدىكى ئەجۋەب بولغىنىدىكى ئەجۋەب يايى بولغان مىسالى. ئاۋۇ ئەجۋەب ۋاۋىنىڭ مىسالى دەيدۇ. شۇڭا كەزا دېگىنى شۇ. شەيتانە يۇشەيتىنۇ. شەيتانلىق قىلدى. يەنى ئەسكى ئىش قىلدى. يەنى ئاللا، ئاللانىڭكى رەسۇلى رازى بولمايدىغان مۇشۇنداق ئىش قىلغانلىقنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ شەيتانلىق قىلدى، يەنى شەيتانىي ئىش قىلدى دېگەن گەپ. شەيتانە يۇشەيتىنۇ، شەيتانەتەن. شەيتانەتەن دېگەن گەپ. ئىسىم پائىل نېمە؟ مۇشەيتىنۇن. ئىسىم مەپئۇل مۇشەيتانۇن، ۋەزاكە مۇشەيتانۇن. لەم يۇشەيتىن، لا يۇشەيتىنۇ، شەيتىن. لىيۇشەيتىن، لا تۇشەيتىن، مۇشەيتان. ئىسىم زامان، ئىسىم ماكان. ئەمدى قەلسە يۇقەلسى. بۇ قەلسە يۇقەلسىغا ئوخشاشتۇر. بۇ پەئلەلە يۇپەئلى بابىنىڭكى ناقىس بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى. شۇنداق ئەمدى ناقىس بولغاننىڭكى مىسالى. نېمە؟ ناقىسە، ناقىس. چۈنكى بۇ يەرنىڭ ئۆزىدە بىز ئەمدى قەلسە پەئلەلە بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى لام ئوشۇق تۇرسا قەلا بولىدۇ ئەمدى. قەلا بولغاندىكىن ئۇ، يەنى لامنىڭكى باراۋىرىدە ھەرپ ئىللەت كەلدى، ھەرپ ئىللەت، ھەرپ ئىللەت لامنىڭ باراۋىرىدە كەلسە نېمە بولىدۇ؟ ئۇ ناقىس بولىدۇ، بۇ ناقىس. ناقىس بولغان مىسال. قەلسە يۇقەلسى دېگەن دوپپا كىيدى دېگەن گەپ. دوپپا. يەنى مۇنداق ھېلىقى ما تۈركلەرنىڭكى، مىسىرلىقنىڭ قىزىل بىر دوپپىسى بارغۇ. شۇنى قەلسە دەيدۇ. قۇلاس. قەلسات دەيدۇ. ئەمدى قەلساتۇن. قەلساتەن. ئەمدى بۇ ھېلىقى دەھرەجەتەن بولغاندىن كېيىن قەلسەيەتەن بولىدۇ يا. ئۇنداق بولغان قەلسەيەتەن بولغاندىن كېيىن يانىكى ئانى ئېلىپ قېلىپ قويۇپ، شۇڭا قەلساتەن دەيمىز. پەھۇۋە مۇقەلسىن. بۇ ناقىس بولغاندىن كېيىن، ئەسلى مۇقەلسىيۇن. ۋەزاكە نېمە؟ مۇقەلسەن. ئەسلى نېمە؟ مۇقەلسەيۇن. كىيىلگۈچى دېگەن گەپ. لەم يۇقەلسى، لا يۇقەلسى، قەلسى. يەنى نېمە قىل؟ دوپپا كىي دېگەن مەنىدە. ۋەزاكە نېمە؟ مۇقەلسەن. يەنى دوپپا كىيىدىغان جاي ۋە ماكان دېگەن گەپ. ئەمدى لاۋلا يۇلاۋلىغا ئوخشاشتۇر دېدۇق ئەمدى. ئەمدى ئۇ لاۋلا يۇلاۋلى دېگەن، مانا بۇ بابنىڭكى نېمە بولغاننىڭكى مىسال دەيمىز بۇنى. بۇنىڭكى ئۆزىنى ئۇ چاغىمىزدا مۇلتەۋى. تامام مۇلتەۋى. نېمىشقا مۇلتەۋى بولدى دېسە، چۈنكى پەئلەلەگە كەلگەندىكى پەئلەلەنىڭكى بىرىنچى لامنى ئوشۇق قىلىۋاتساق، زاتنى چۈشۈرۈۋاتساق، زاۋا بولىدۇ. شۇنداقمۇ؟ زاۋا بولغان ۋاقتىمىزدا نېمە بولدى ئۇ؟ نېمە؟ لەپىپ بولدى ئەمدى. لەپىپنىڭكى مىسالى بۇنداق بولىدۇ. لاۋلا نېمە قىلدى؟ ۋاراڭ-جۇرۇڭ قىلدى دېگەن گەپ. جار-جۇر، ۋار-ۋۇر، بازارنىڭكى ئۆزىدە لاۋلا دەيدۇ. ۋاراڭ-جۇرۇڭ، جاراڭ-جۇرۇڭ ئۇرۇشۇپ، جارقىراپ، ۋارقىراپ قىلغاننىڭ ئۆزىنى ئەرەبچىدە لاۋلا دەيدۇ. يەنى لاۋلا ۋارقىرىدى. ۋارقىراپ، جارقىراپ قىلدى ئۇ ئادەم. يۇلاۋلى، ۋارقىراپ، جارقىراپ قىلىدۇ ئۇ ئادەم. لاۋلاتەن، ۋارقىرىماق، جارقىرىماق دېگەن گەپ. مۇلاۋلىن ئىسىم پائىل، ۋەزاكە نېمە؟ مۇلاۋلەن ئىسىم مەپئۇل. لەم يۇلاۋلى پېئىل جەھەت، لا يۇلاۋلى پېئىل نەپى بولىدۇ. لاۋلى ئەمر بولىدۇ. لىيۇلاۋلى ئەمر بالام، يەنى لام بىلەن بولغان ئەمر دېگەن گەپ. لا تۇلاۋلى، سەن ۋارقىرىمىغىن، جار-جۇر قىلمىغىن دېگەن گەپ. مۇلاۋلەن ئىسىم زامان، ئىسىم ماكان. بۇ نېمە قىلىدىغان ھالەت؟ يەنى ۋارقىرايدىغان، جارقىرايدىغان زامان، ۋاقىت دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى بۇ ئۈچىنچى مەرتىبە پېئىل ئۇ نېمىتى، ئۇنىڭكى ۋەزنىسى قېلىپى پەئلەلەتى. بۇ پەقەت بىر باب بولاتتى. بۇ شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى. يەنى پەئلەلە يۇپەئلىلۇ بابىدىن پەقەت كەلمەيدىغان نېمە كەلمەيدىكەن؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە لاۋلانىڭكى ئۆزىنى بىز لەپىپ، مۇلتەۋى دېسەك، ئەمدى لەپىپ كەلمەيدىكەن. ھەم لەپىپ كەلمەيدىكەن، قالغىنى ئاساسەن ھەممىسى شۇ كېلىدىكەن. ئۇنىڭ سەھىھ بولغىنى بار، مۇزائەپ بولغىنى بار، مەسىلەن، مىسال بولغىنى بار، نېمە بولغىنى بار، ئەجۋەب بولغىنى بار، ئاندىن كېيىن ناقىس بولغىنى بار، ئۇنىڭدىن كېيىن نېمە بولغىنى بار، لاۋلا، نېمە دېدۇق بىز ئۇنى، لەپىپ بولغىنى بار، ئەمما مۇلتەۋى بولغىنى يوق ئەمدى. المرتبة الرابعة الرباعية المزيدة، وهي ثلاثة أبواب لا تكون متعدية. أحدها تفعلل يتفعلل، نحو تدحرج يتدحرج، وتسلسل يتسلسل، وتجورب يتجورب، وكذا تشيطن يتشيطن، وتقلص يتقلص. تۆتىنچى مەرتىبە رۇبائىي مەزىدتۇر. ئۇ رۇبائىي مەزىد بولغان رۇبائىي مەزىد ئۈچ بابتۇر دەيدۇ. ئەمدى مانا تۆتىنچى مەرتىبىدە تۇرىدىغان، شۇنداق ئەمدى تۆتىنچى مەرتىبىدە تۇرىدىغان، بىرىنچى مەرتىبىدە سۇلاسى مۇجەررەد، ئىككىنچى سۇلاسى مەزىد، ئۈچىنچى نېمىتى رۇبائىي مۇجەررەد. ئەمدى تۆتىنچى دەرىجىدە تۇرغىنى ئۈچۈن، يەنى رۇبائىي نېمە؟ مەزىد بولغان. بۇ تۆتىنچى دەرىجىدە تۇرىدۇ، ئەڭ تۆۋەن. ئەمدى بۇ قانچە بابكەن رۇبائىي مەزىد؟ ئۈچ بابكەن. مانا بۇ ئۈچ باب مۇتەئەددى بولمايدۇ. مانا ئوقۇپ قويۇڭ دەيدۇ. يۇقىرىقىلار مۇتەئەددى، رۇبائىي مەزىد مۇجەررەدنىڭ ئۆزى ھەممىسى مۇتەئەددى. يەنى ئۇنىڭغا پائىلدىن توختاپ مەپئۇل كېلىدۇ دېگەن گەپ. شۇ مەپئۇل بولمىسا بولمايدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ما ئۈچ پېئىل ما تۆۋەندىكى ھەممىسى لازىم پېئىل. ئۇنىڭغا پائىل كېلىپلا توختاپ قالىدۇ، مەپئۇل كەتمەيدۇ دېگەن گەپ. مانا بۇ ئۈچ بابنىڭكى بىرىنچىسى تەپەئلەلە يەتەپەئلەلۇدۇر. شۇ مەزىد. ئەسلىسى نېمىتى؟ پەئلەلەتى. تانى ئوشۇق بولۇپ قالدى، يەنى ئوشۇق بولغان گەپ. شۇ رۇبائىي مەزىد دېگەن گەپ. ئەمدى تەپەئلەلەنى بىز تۈرلىسەك، شۇ قېلىپنى چىقىرىۋالىمىز، شۇ ئارقىلىق قىلىۋەرسەك بولىدۇ. مەسىلەن، تەپەئلەلە يەتەپەئلەلۇ، تەپەئلۇلەن. شۇنداقمۇ؟ تەپەئلۇلەن. تەپەئلۇلەن دەيمىز. ئانىدىچۇ پەئلەلەتەن دەيتتۇق مەسدەردە. مانىدىچۇ تەپەئلۇلەن دەپ مۇشتاقچۇ دەيمىز. لەم يەتەپەئلەل، نېمە؟ مۇتەپەئلىلۇن ۋە زاكە نېمە؟ مۇتەپەئلەلۇن. لەم يەتەپەئلەل، لا يەتەپەئلەلۇ، تەپەئلەل. لىيەتەپەئلەل، لا تەتەپەئلەل، مۇتەپەئلەلۇن. شۇنىڭ بىلەن مانا مۇشۇنىڭغا قالغان مۇشۇ يەردە كەلگەن پېئىللارنىڭ ھەممىسى مۇشۇنىڭغا ئوخشاش قېلىپ سەپلا تۈرلىسەكچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى مىسالى تەدەھرەجە يەتەدەھرەجۇدۇر. بۇ ئەمدى پېئىل لازىمكەن. بۇنى ئەمدى تۈرلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇ تەپەئلەلەنىڭكى ھازىر تۈرلىگەن ئوخشاشلا نېمە قىلىمىز؟ تۈرلەيمىز. ئەمدى تەدەھرەجە دېگەن ئاۋۇ دەھرەجە، بۇنى ئايلاندۇردى دېگەن گەپ، دۆگىلەشتى دېگەن گەپ. ماۋۇ لازىم بولغاندىكى تەدەھرەجە دېگەن ئۆزى ئايلاندى دېگەن گەپ. ئۆزلۈكىدە مۇنداق ئايلاندى دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغ پېئىل لازىم يەنى. ئەمدى تەدەھرەجە، يەتەدەھرەجۇ ئۆزى ئايلىنىدۇ، دۆگىلەشىلىدۇ دەيمىز. دۆگىلەشتى دەيمىز باشتىكىنى. ئاندىن كېيىن تەدەھرۇجەن. مەسدەر، دۆگىلەشتمەك ئۆزلۈكىدىن. فەھۇۋە مۇتەدەھرىجۇن. ۋە زاكە نېمە؟ مۇتەدەھرەجۇن. لەم يەتەدەھرەج، لا يەتەدەھرەجۇ، تەدەھرەج. يەنى ئەمر. ئەسلى بۇ قىلمايدىغان گەپ، ھېلىقى مۇتەئەددى بولمىغاندىكىن مەپئۇل بولمىغان لا نېمە كەلمەيدۇ. ئاۋۇ لىيەتەدەھرەج، لا تەتەدەھرەج، مۇتەدەھرەجۇن. يەنى ئۆزلۈكىدىن ئۆزى ئايلىنىدىغان نېمە؟ جاي ۋە زامان دېگەن گەپ. ئەمدى تەسەلسەلە يەتەسەلسەلۇ. ئەمدى ئاۋۇ سارسارە يۇسەرسىر، غۇڭ غۇڭ قىلىپ ئاۋاز چىقاردى، جىرىڭشىدى دېگەن گەپ. ما سەلسەلە يۇسەلسىلۇ دېگەن جاراڭ. جاراڭ نېمە بار ئۇ، جاڭ. جاڭنىڭكى ئۆزىنى داراڭ داراڭ قىلغاننى سالسال دەيدۇ. كەلسالسالۇ پەخخار دېگەن، ئاشۇ ھېلىقى لايدا نېمىنى ياساپ، سېغىز لاينىڭكى ئۆزىدە مۇنداق قاچا ياساپ، ئاپتاپ قويغاندىن كېيىن، بىر مەزگىلدىن كېيىن، بىر قانچە ئۆتكەندىن كېيىن ئۇ قۇرۇيدۇ. قۇرۇغاندا قانداق قىلغاندىن كېيىن شۇنداق توڭ، توڭ، توڭ ئۇرساق جاڭ، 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 جاڭ قىلىدۇ. يەنى ئادەم ئەلەيھىسسالام ئاللا مۇشتاق نەرسە ياراتتى، باشتاق قىلىپ بولۇپ، ئۇندىن كېيىن جان كىرگۈزدى دېگەن گەپ. شۇ سالسال شۇ يەنى. كەلسالسالۇ كەلپەخخار. پەخخار دېگەن نېمە؟ ھېجى قاچا. تامام شۇ ئوتتا پىشۇرغان ھېجى قاچىنىڭكى ئۆزىنى مۇنداق ئايلانما شۇ توڭدۇ. يەنى سالسال شۇ. تەسەلسەلە مانا بۇ نېمە قىلىدۇ؟ جاراڭشىيدۇ. ئۇ نەرسە جاراڭشىدى دەيمىز، جاراڭشىدى ئۆزلۈكىدىن. يەتەسەلسەلۇ جاراڭشىيدۇ، تەسەلسۇلەن جاراڭشىماق. بۇ ھېلىقى ئىسىم پائىل نېمە؟ فەھۇۋە مۇتەسەلسىلۇن. ئىسىم مەپئۇلچۇ، ۋە زاكە مۇتەسەلسەلۇن. لەم لم يتسلسل، لا يتسلسل، تسلسل. ئەمر بولدى، يەنى. ليتسلسل، لا تتسلسل، متسلسل. بۇ نېمە؟ ئىسىم زامان، ئىسىم ماكان. ئەمدى تجورب، يتجورب. بۇ ئاۋۇ جورب، يجورب نېمە قىلدى؟ چوراپنى كەيدۈدى دېگەن مەنىدە، يۇقىرىقى پايپاقنى نېمە قىلدى؟ كەيدۈدى دېگەن مۇتەئەددى بولغاندىكىن. ماچۇ تجورب، يتجورب دېگەن پايپاق كىيىلدى دېگەن گەپ. پايپاق ئۆزلۈكىدە كىيىلمەيدۇ، ئەسلى بىر ئادەم كىيىدۇ. پايپاق كىيىلدى دەپ مەنە ئېيتىمىز، كىيىلدى دەپ. چۈنكى لازىم دېدى يا، مۇتەئەددى بولمىغاندىكىن. بۇنىڭكى مەسىلە نېمە كېلىدۇ؟ تجوربا. تجوربا دېگەن گەپ. ئىسىم پائىل نېمە؟ متجورب وذاك ئىسىم مەپئۇل متجورب. لم يتجورب، لا يتجورب، تجورب، ليتجورب، لا تتجورب، متجورب. ئەمدى شۇنىڭغا ئوخشاشتۇر، بۇ ئەمدى يۇقىرىقى سەلسەلەنكى، ئاشۇ يۇقىرىقى، ئاشۇ مۇزاپ سۇلاسى دېسەك بولىدۇ. تجوربنى بۇ بابنىڭكى نېمىسى ئەجەب بولغان مىسالى. چۈنكى بۇنىڭدا ھېلىقى تانى ئوشۇق دېسەك، يەنى ۋا دېگەن ئەينى بارابىر كەلگەندىكى پەلەلەرنىڭكى بۇ ۋا يەنى ئەجەب بولدى، يۇقىرىدىمۇ ئەجەب دېگەن جەۋرەبە. ئەمدى تەشەيتەنە شۇنىڭغا ئوخشاشتۇر، يەتەشەيتەنۇ دەيدۇ. بۇمۇ ئەجەب بولغاندىكى، يايى بولغاندىكى مىسالى بۇ. ئەمدى تەشەيتەنە، يەتەشەيتەنۇ دېگەن، شەيتەنە، يۇشەيتىن، شەيتانلىق قىلغۇزدى دېگەن گەپ. مۇشۇ قائىدە بولسا مەنە ياساق. تەشەيتەنە، يەتەشەيتەن، شەيتانلىق قىلدى. قىلدى. يەنى مۇتەئەددى بولمايدۇ. يەتەشەيتەنۇ، شەيتانلىق قىلماق، تەشەيتۇنەن. نېمە قىلماق؟ شەيتانلىق قىلماق، مۇتەشەيتۇن ئىسىم پائىل، ۋەزاكە مۇتەشەيتەنۇن. لەم يەتەشەيتەن، لا يەتەشەيتەن، تەشەيتان. لىيەتەشەيتان، لا تەتەشەيتەن، مۇتەشەيتەن. ئەمدى تاقالسا، يەتەقالسا. يۇقىرىدا قالسا، يوقالسا، دوپپىنى كەيدى. يەنى ئۇ ئادەم كەيدى دېگەن گەپ. تاقالسا، يەتەقالسا دېگەنچۇ كىيىلدى. دوپپا ئۆزلۈكىدە كىيىلدى دېگەن گەپ، كىيىپ بولغان كىيىلىپتۇ دېگەن گەپ. تاقالسا دېگەن دوپپا كىيىلدى. يەتەقالسا نېمە قىلىدۇ؟ دوپپا كىيىلىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى مەسدىرى قانداق كېلىدۇ؟ تاقالسۇيەن. تەپەئلۇلەن بولغاندىكىن تەقەلسۇيەن بولىدۇ. ئىسىم پائىل مۇتەقەلسىن، ۋەزاكە مۇتەقەلسەن. ئىسىم مەپئۇل. لەم يەتەقەلسە، لا يەتەقەلسا، تەقەلسە. يەنى يانى تاشلىۋاتىمىز ئىككىنچى ئەمەر ئىشتا. ئاندىن كېيىن لىيەتەقەلسە، لا تەتەقەلسە. مۇتەقەلسەن، ئىسىم زامان، ئىسىم ماكان. ئەمدى بۇ ئۈچ باب بولدى دېگەندىن كېيىن، ئۈچ بابنىڭ بىرىنچىسى نېمە قىلدى؟ تۈگىدى. بۇنىڭكى ئىككىنچىسى ئىپئەللەلە يەپئەللىلىدۇر دەيدۇ. مانا ئىبرەنشەقە يەبرەنشىقىغا ئوخشاش دەيدۇ. ئەمدى بۇ رۇبائىي مەزىدنىڭكى ئۈچ باب بولدى دېگەن بىرىنچى باب تۈگىدى، ئۇنىڭكى ئىككىنچى باب ئىپئەللەلە يەپئەللىلىدۇر. شۇڭا ئىپئەللەلە يەپئەللىلىدۇر. ئەمدى بۇ ئىپئەللەلە يەپئەللىلۇ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ يەردە بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە دانە ھەرپ بولۇپ، بۇنىڭ ئۈچ ھەرپ زىيادە، مەسىلەن. زىيادە نەرسىنى ئېلىۋاتساق، ئۇ چاغدا ئېلىپ، ئاندىن كېيىن نۇن يا بىرىنچى يا ئىككىنچى لامنى ئېلىۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەئەلە بولىدۇ. ئۇ ئىبرەن شەققانىڭكى ئۆزىدە ھەمزىنى ئېلىۋاتىمىز. ئىبرەن، نۇننى ئېلىۋاتىمىز. بەرەشە بولامدا يا شىننى يا قاپنى ئېلىۋاتىمىز، يا بەرەقە يا بەرەشە بولىدۇ. ئەسلى نېمىسى. ھەم زىيادە بولغاندىن كېيىن بىز پەئەلەلەرگە بابىغا چۈشۈرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى مەزىد تۆت ھەرپنى بىز زىيادە بولدى دەيدىكەنمىز بۇنىڭدا. ئەمدى بۇ ئىبرەن شەققە نېمە قىلدى؟ خوش بولدى دېگەن گەپ. يەبرەن شىقۇ خوش بولىدۇ. يەنى. ئەمدى بۇنىڭكى مەسدىرى، مەن بانىدا ئەمدى بۇ ھېلىقى ئىپئەللەلەنى بىز 12 تۈرلۈك باسساق، 11 دانە. ئىپئەللەلە، يەپئەللىلۇ، ئىپئىللالەن. مۇپئەللىلۇن، ۋەزاكە مۇپئەللەلۇن. لەم يەپئەللەل، لا يەپئەللەلۇ، ئىپئەللەل، لىيەپئەللەل، لا تەپئەللەل، مۇپئەللەلۇن. ئىسىم زامان، ئىسىم ماكان. مانا مۇشۇنىڭغا ئوخشاش، ئىبرەن شەققەنى مۇشۇنىڭغا ئوخشاش تۈرلەيمىز. شۇ تۈگەيدۇ. ئىبرەن شەققە خوش بولدى ئادەم، يەبرەن شىقۇ خوش بولدى ئادەم. ئىبرىن شىقان، يەنى ئىبران، ئىپئەللالەن. ئىپئەللالەن دېگەن ئىبرەن شاقەن. شاقەن بولىدۇ ئەمدى. پەھۇۋە مۇبرەنشىقۇن ئىسىم پائىل، ۋەزاكە مۇبرەنشەقۇن. نېمە ئۇ؟ ئىسىم مەپئۇل. لەم يەبرەنشىق، لا يەبرەنشىقۇ، ئىبرەنشىق. لىيەبرەنشىق، لا تەبرەنشىق، مۇبرەنشەقۇن. يەنى خوش بولىدىغان جاي، ماكان. زامان، ماكان دېگەن گەپ. ۋە سادىسۇھا ئىپئەلەللا يەپئەلىللۇدۇر. ۋە يەپئەلىللۇ. نەھۋۇ ئىقشەرە يەقشەئىررۇ. مانا بۇ رۇبائىي مەزىدنىڭكى ئۈچ باب دېگەندە، ئۈچ بابنىڭ ئۈچىنچىسى ئىپئەلەللا يەپئەلىللۇدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئىپئەلەللا دېگەندىن كېيىن بىر، ئىككى، ئۈچ، بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە دانە ھەرپ بار بۇنىڭدا. ئۈچ دانە لام بار. شۇنداقمۇ ئەمدى؟ ئۈچ دانە لام. چۈنكى ئىپئەلەللا دېگەندىكى ئاخىرقى لام تاشتىقاندىكىن، ئۇ تاشتىكى ئىككى لام بولىدۇ ئەمدى، يەنى ئۈچ لام. يەپئەلىللۇ بولىدۇ. بۇنى ئەمدى تۈرلىسەك، ئىپئەلەللا، يەپئەلىللۇ، ئىپئىللالەن. ئىپئىللالەن بولىدۇ. فەھۇۋە مۇپئەللىلۇن، ۋەزاكە مۇپئەللەلۇن، لەللۇن، لەم يەپئەل، لەم يەپئەلىللە، لەم يەپئەلىللە. شۇنداقمۇ ئەمدى؟ لا يەپئەلىللۇ بولىدۇ، پېئىل نەپى. ئىپئەلىللە ئەمر بولغان بولىدۇ. تەپئەلىللۇدىن ئالىمىز ئىككى ئەمەل بىلەن. لىيەپئەلىللە، لا تەپئەلىللە، مۇپئەلەللۇن بولىدۇ ئىسىم زامان، ئىسىم ماكان بۇ. مانا بۇنى ئەمدى ئىقشەرە، يەقشەرە ئوخشاش دەيدۇ، پەقەت بىر دانە پېئىل كېلىدىكەن. ئەمدى ئانىدىمۇ بىر دانە، پەقەت بىر دانە پېئىل كېلىدىكەن. مۇشۇ شەكىلدە. باشقا ھېلىقى يا ئەجۋەب ياكى ناقىس دەيدىغان پېئىللەر كەلمەيدىكەن. ئەمدى ئىقشەرە، يەقشەئىرۇ، يەنى ئىپئەلەللا، يەپئەلىللۇغا ئوخشاش بولدى. بۇنى ئاشۇنىڭغا ئوخشاشلا تۈرلەيمىز. ئىقشەرە نېمە قىلدى؟ تۈگۈلۈپ تىترىدى دېگەن گەپ. ئاشۇ بىر يەر تۈگۈلۈپ دىر، دىر، دىر تىترىگەنلىكىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى ئەرەبچىدە؟ مۇشۇ ھېلىقى تېرىسى مىدىراپ، قورقۇپ، تىترەپ كەتكەننىڭ ئۆزىنى ئىقشەرە دەيدۇ. تەقشەئىررۇ جۇلۇدۇھۇ، جۇلۇدۇھۇم دېگەن ئايەتتە. ئۇلارنىڭكى تېرىلىرى قورقۇنۇپ، قورقۇپ، دوزاخنىڭ ئوتىدىن قانداق قىلغان گەپ؟ تېرىلىرى ئۆزلۈكىدە تىترەپ، مۇشۇنداق قىلىپ كېتىدۇ، قورقۇپ، دوزاخنىڭ ئازابىدىن دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئىقشەرە تىترىدى، يەقشەئىررۇ نېمە قىلىدۇ؟ تۈگۈلۈپ تىترەيدۇ. ئىقشىرارەن، تۈگۈلۈپ تىترىمەك. فەھۇۋە مۇقشەئىررۇن، ۋەزاكە مۇقشەئەررۇن، لەم يەقشەئىررە، لا يەقشەئىررۇ. ئىقشەئىررە، بۇ ئىقشەئىررە. لىيەقشەئىررە، لا تەقشەئىررە، مۇقشەئەررۇن. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولدى ئەمدى؟ ئىسىم زامان، ئىسىم ماكان. بۇ نېمە بولدى ئەمدى؟ بولدى. يەنى تۈگۈلۈپ تىترەيدىغان جاي ۋە زامان دېگەن مەنىدە بولدى. ئەمدى شۇنىڭ بىلەن بىز ئەمدى قانداق قىلدۇق ئەمدى؟ مۇھەققىق ئالىملار قاتارغا ئالغان پېئىلنىڭكى مۇشۇ ياساش قېلىپلىرىنىڭكى ئۆزى، ياساش، يەنى پېئىلنى ياسىساق، مۇشۇ قېلىپلارغا چۈشىدۇ دەپ قاتارغا ئالغان قېلىپلار قانچە دېگەن ئەندىزىلەر، فورمۇلا، مانا 22 دېگەن. بۇنى تۆتكە بۆلگەنتى. ھەممىسى ھازىر نېمە قىلدى؟ تۈگىدى. مانا مۇجارى، نېمە، سۇلاسى مۇجەررەت ئالتە، سۇلاسى مەزىد قانچە؟ 12. شۇنىڭ بىلەن قانچە؟ 18. ما يەردە رۇبائىي مۇجەررەت، بۇ بىر باب، 18، 19. شۇنداق بولدىغۇ ئەمدى، 19 بولدى. ماۋۇ رۇبائىي مەزىد قانچە بولدى؟ ئۈچ. ئۈچ بولغاندىن كېيىن ئۈچنى 19 قوشساق قانچە؟ 12. 12 بولدى. ئەمدى بۇ مۆزىنى يازغان ئادەمنىڭكى ئۆزىدىكى پىكرىگە ئاساسەن، مۇھەققىق ئالىملار قاتارغا ئالغان دەپ ئۆزى ھېسابلاپ، بۇ 22 باب دېدى. ئەمما بەزى سەرپ ئالىملىرى بۇنداق دېمەيدۇ. ھەممىسى مۇشۇ دېمەيدۇ. يا بۇلار يا 25، ياكى 20، يا 19 قىلىپ قويىدۇ. ئۇمۇ ئۆزىنىڭكى نېمىسى ئۇ؟ كۆز قارىشى. ئەمدى ھەقىقىي مۇھەققىق ئالىملار ما ئادەم دېگەندىن كېيىن، ئەمدى ئۇ ھېلىقى 29 يا 25 ياكى بولمايدۇ، 19 يا 20 قىلىپ قويۇشنىڭ ئۆزى مۇھەققىق ئالىملار بولماسلىقىچۇ مۇمكىن. ما ئادەمنىڭ دېگىنى بويىچە. بىز ھەم مۇشۇ كىتابنى ئوقۇغاندىن كېيىن مۇشۇ كىتابنىڭكى رەسمىي دەپ ئېيتالمايمىز. ئەمما مۆزىدە ئوقۇغان ۋاقتىمىز يەنە ئۇنداق چىقمايدۇ. 19مۇ يا كەممۇ ئاشۇنداق چىقىدۇ. ئەلپىينى ئوقۇساق، ئۇ تېخىمۇ شۇنداق بولىدۇ ئەمدى. ئاشۇنداق ئوخشىمايدۇ ئۇ. شۇنىڭ بىلەن ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە قانداق بىر پېئىل كەلسە، بىز قايسى ئەندىزىگە چۈشىدىغانلىقىنى ھازىر نېمە قىلىپ بولىمىز ئەمدى؟ ھازىر ئوقۇپ بولدۇق. قۇرئان يا ھەدىستە ياكى ئەرەب ئەدەبىياتى ياكى بىر شېئىر، بىر كىتابتا بىر پېئىل شۇنداقلا پېئىل دەپ ئوقۇپلا شۇنداق قىلساق، مانا مۇشۇ 22 باب سېپ ھازىر. ئۇنىڭ مازىسى، مۇزارىسى، مەستىرى، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، جەھەت، نەپى، ئەمر، ئەمر باغلام، نەھيى ھازىر، ئىسىم زامان، ئىسىم ماكان. سۇلاسى مۇجەررەت بولۇپ قالسا، ئىسىم ئالەت، ئىسىم تەبىئەت ھەممىنى چىقىرىۋاتىمىز. ھازىر بۇ ئىككى تەرەپكە مۇنداق، مۇنداق قىلىپ قالىدىغان ئۇنداق ھالەت ئەمەس ئەمدى. بىلىپ بولدۇق ئەمدى. شۇنداق ئەمدى. بۇ سۇلاسى مەزىد بولۇپ قالسا، يا رۇبائىي مۇجەررەت يا رۇبائىي مەزىد بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ 12 ھېلىقى تۈرلەشنىڭكى نېمىسى، نېمە بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە 12، 13، 15 بولمايدۇ. ئۇ چاغدا 12، 11 بولىدۇ ئەمدى. شۇ مەن بۇنىڭدا، شۇ 190 نەچچە سىيغىنى ھەممىنى چىقىرىمىز. ھەممىنى ئاشۇ بىر پىلنى تېپىپ ئالساق، ھازىر غاررىدە چىقىرىپ، ئاشۇنداق ئوقۇپ بېرىدىغان بولدۇق ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن يەنە بىر سەرپ كىتابنى ئوقۇيمەن. پىلنىڭكى تۈرلەشنى ئۆگىتىدىغان بىر پىلنى تۈرلەشنى ئۆگىتىدىغان بىر كىتاب ئوقۇيمەن دېگەننىڭ ھاجىتى يوق ئاساسەن. يەنە شۇنداق بولسا، يەنە بىر ئىككى كىتابلا بار. ئۇنى ئوقۇساق، مانىدا يوق قائىدىنى ئۇنى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاساسەن تاماملىنىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.